بعث لي واحد message يقول لي خيرات المغرب، ها راني داخل لوكلير، ها بالبلد العريض المغرب. يقول لكم باللي عام الاستقرار، عام الاستقرار، ها. كل شيء المغرب. السلع المغربية خلاص احتلت أوروبا واحتلت جنوب إفريقيا واحتلت جنوب الصحراء. وين تروح تسيبهم؟ الله يبارك ما شاء الله. هذا كي يشوف هكا السلع هكايا نفتخر، والله نفتخر بلي الجيران يمثلونا يخدموا خويا. الله يبارك ما شاء الله، عصرنا هذا والله.